کے واغستا اللہ تعالیٰ پوخ لور داغے کسانونا چوار کرے شوے دے دیتا کتاب خام خان تشریب توائے دے خلقتا او نم پتوائے دے لرام پس او غرد والدی رست دشاگان اخپلنا واغست دی پاغے سرا عوض لگ دنیا پس بد دیا غشی دی اخلیم زمان گرانو عزت مندو اور ایدن کو مسلمانان رولو اور عزت مندو اور ایدن کو زنانو میں دکھوائندو تاسو تا علم دے آپ دے خفوئے گئے کہ من پدا سے دور کستر گی غلو کہ یو طرف دا کفر زور و غلب دا عرض ہے کہ مزدلیل حسی بللیس اور ہر مسلمان نہایت خطرناک و مراحلوں کے لگیادے وقتے رہے فتمام دنیا کے مثال ددے ادست دینا کہ اسرے پسہی نظر سرا یو دارے دار دا مسلمانے توہوری نو داغ اقوال و فعال و کردار و اتوار دا مسلمانے خلاف گواہی ورکے نن مسلمان قوم او دانر نسل دا خپل ذان و ایمان حفاظت و سرنگ کولیشی نشی کولے ذکر ہر طرف تا دا مسلمان سرگے پڑیش انجینیا پڑیوی پڑی سی آر او پسی دی وغیرہ باندے لگی دنی دی لیکن سرد دے سبیام دا تسلی ورگو کہ یا صاحب الزمد لا تقنطن یا صاحب الزمد لا تقنطن فإن الإله رؤوف رؤوف یا مجرم انسان مایوس کی گما مایوس مت ہونا کیونکہ اللہ بہت مہربان ہے بڑا مہربان ولا ترحلن بلا عدتنا فإن الطريق مخوف مخوف بغیر دلارے دتو کے سفر مکوا اور کلارے دیر خطرناک دے اور زیات خطرناک دے تو خسوا دلارے دا پارا برستان داغے دا پارا بچو خطے آرہو اللہ اکبر اللہ اکبر حالانکہ داستر کے من اوتاس دا اللہ کے دا کم مقصد دا پارا را کری دی نماتا لحق دا نر جداد غلط استعمال منگل استر کے دیل نر را کرے جتا پہ دیشی انتینی آتا ہو گورا تا پہ پردو قدتا ہو گورا تا پہ ٹیوی وی سی آر تا ہو گورا تا پہ سیڈی تا ہو گورا پلانی تا ہو گورا وگنو باندے تن تکور اور اول اور ادل پجب باندے غیبت کول دا دوستانو دا اللہ رب العزت دا راکلشو انعامات کی زمون دا شان سر لائق دی چی دا بیضا استعمال نکو ان دا شان دا دے تمام معصیاتو گناہونو تا محمود دا پارا اللہ مکرتبی او حدیث ذکر کر رہے وی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائی چی اللہ جل شانہو فرمائی اے دادم اولاد سرستا جبا پا آغسکے کہ ماں پتا باندے حرام کری دی نو ماں در لگ بشن دے در کری دی بجانے میں در کری دی داد بشن دے اور بجانے تیرا بندے کا دا غلطو چلو لنا دے جبا را بندے او اے دادم اولاد کتا سر جگڑ کئی ساستر گے پاس کے کیا گے تستا قتل ما حرام کری دے نو ما دلت و زیز میں در کری دے دا تیرا بندے کا او کتا سر جگڑ کئی ستا شرم گا پاس کے کیا ما حرام کری دے پتا نو ما تالت و تادوام گانے
امغان میں در کری دی دا پیرا بند کا سوکو تا ارنونا وی سوکو تا امغانی وی تھا او کتا سرستا مخ جگر کئی پا اغا سکے چی ما در باندے حرام کری دی یعنی کلول نو ما در تا گیر در کری دا پیر راو دکا اصل کے گر خریل کو نقصانات دیر زیادتی کنا گر خریل سو نقصانی نہ گئے یو دا چھے بے لوزی گئی دا اللہ سرام دویم دا چھے بے لوزی گئی دا اللہ دا حبیب سرام درم دا چھے مال بربادے سلورم دا چھے ہلاکت تزانہ چھے پینزم دا چھے پل جن بربادے او پدے باندے زما مکمل بیان شترے دے گیری شرعی حیثیت نور سرائتی ندا وادا مغست دا چھ دن بن پٹے دا برسے تھا لگا شیخ مرحوم بری آیا علماء الدین مالی اراکم آیا علماء الدین مالی اراکم تحاذیتم عن المنکرات الاوامر اے عالمان و دبیر سبی مال را چیوینم تاسو چی تاسو سرگی پتی کری دی در رد منکراتو نام ولی رد نکو ایتا یہ روی خلق چی سکی اغب کئی منگلوی منگی سکو منگلوی زان تا وی دغا پیدا کول لیدی بکار اغا دغا دا پیجنم دغا سمانا پیجن ہے دغا یعنی مقتدیان بس را کئی نا پا مخیقا ندی را کئی نا اوتے ونہی فرضکم فاعرستمو عن ذاک اعراض حاجرو آیا امر پنے کیا منک والد بدین استاسو فرض لیدی جی نتا تو مخوارا دا دینا مخارا والپشان دا پری خودن کو بیاوی اما خدل نیسا تربی علیکم بے انتن سہو بالحق اہل المناکرو آیا ندی اغسط استاسو نظم عرب وادا چی تاسو بنسیحت قوائد حق منکر او ناروا والاو تا نو دوستانو دادا ہر عالم فریضرا چھے مخلوق خدا تب حق دینا رسائی کسو پی خپچی گی ترین پرانی گی او کو خوشحالی گی حالاتو کم دا ڈول سرنا دا جنبازے کمی نشتا خاص کر دا خادے پا وقت کو اللہ اللہ وی پریم دے چی ارمان میں دے ایمان سر روزی خواہ وہی پریم دے نن خاجی راغلے دے چی ارمان پہ دے ایمان سر او باسم نن سبا پہ خلق ارمانی نہ رے جی ارمان نہ ارمانی نہ تب ہوئے چی دا جمع دے ولے ہوئے نو ارمانی نہ زدے ہوئے مجھ اس پار اور بتا ناستی بلکارے ہوتا پریخے دیکھا گران عزت مندو تن تکورو او دا سندرو مجالس و تاجیری گناہ کبیر دا تن تکور او دا سندرو مجلسون تا حاضر دل اغی چکی ناستر دا گناہ کبیر را ذکر زما دا بیان نن موجود رد دا تن تکور دا گناہ کبیر دا عل زہبی رحمہ اللہ دا غیرو کتاب دا الکبائر اغی چلی چیوئی الکبائر مانا اللہ و رسولہ عنو فی الکتاب و سنہ والاثر عن السلف رحمہ اللہ کبائر اغدی کی اللہ پیغمبر تے منع کرد پا کتاب و سنت کے سلف و صالحین تینا منع فرمائے لگا سلف کیا تو افیجن ہے پا امام محمد رحمت اللہ علیہ سلف تمام شیوی بھی تھا تر امام محمد رحمت اللہ علیہ پورے دا سلف صالحین بھی سورت نور کے ملا فرمائے لو فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ خلاف قید حکم دا اللہ نا
چې اوبه رسیږي دي ته فتنه یا به ورسیږي ته عذاب دردناک. نو ګرانو عزتمندو، هر عقل من دا منی چې په خادی کې یا بغیر د خادی نه تن ټکور حرام او ناروا دي، او د دې په کولو سره د دې په ارتکاب سره واصل به جهنم سره ګرځي، د دې مرتکب به مرتکب د ګناه کبیره ګره. سوره نساء یو سل پنځلس کې فرمایي وَمَنْ يُشَاقِقِ الرَّسُولَ مِنْ بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. سلامنا پس داغینا چکار شور تهدایت او تابیش و خیر دلارے د صحابه کرامنا اصولو دا مسلرا دا ددی آیت دا سورت نسانا علماء دا اصولو دا مسلرا دا تنگ ٹکور دا اجماع مخالفت ہما دے تنگ ٹکور دا اجماع مخالفت ہم دے دا رسول اللہ مخالفت ہم دے. اور قرآن پاک امر کرے پا محبت مع الرسول صلی اللہ علیہ وسلم. سنگا فرمائی قل ان کنتی یحببکم اللہ ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. دي آيات نماز مشوا چه دا بند محبت دا اللہ تعالیٰ سر دارے چه دا غطا بداری کی ذکر خو تفسیر مدارک لکی وی فمن دعا محبته وخالف سنت رسوله فهو كذاب وكتاب الله يكذبه. يا سلي دعوة كيدا الله سرد محبت او خلاف كيدا غد حبيب نو دا سلي درو جند او دا الله كتاب دت درو جن وائي آج فده كار نكي وي فلانه عاشق رسول لتا قوالي فو خلق جنا الگ قوالی حرام دا لگے ڈول سرنا حرام دا. بازی پیران صاحبان وئی دا وئی ملنگی دا باپ تے تھا نو ملنگی سمانا دا خدا پیغمبر را لے گلے دیتا تھا. زمون یو بڑے کور کے مکے و زنانا وادو چرتا ناغا غصہ شما تھی لر شپن پیریا دے رکی گا تچوے دا ڈوکی و سرنا پخا دے کہ خنی دا چپدے پاس پیدا کری میں رشا ویا میں ابین ہوئے ہوں میں ماں تب خود کی دے لگ ویا میں دا زہر کیا پیدا کی وی خدے پا میں لپرے نہ کی دے درو لما ماں دی زہر سو خری نو میں دک کسے دام زہر بھی کیا دا دے خدا مطلب نہیں جو خدے پا خو مرداریم پیدا کری کارغان تا پسان دا ومو خرو نہ کنا. نو باہی پیران ہوئے قوالی خیر دے آنے آگا تا کڑتو ہوئے قوال او دا سچ کی نو دیتا قوالی وی کلتے نو کلتو لگیانے کلتے کے نو دا فکار چو نا ناروارے بازی پیران زان تا وی عاشق رسول حال دارے چے مزاراتو کے تنگ تکور غزئی ام دا وجدا چے دا نبی علیہ السلام پا مخالفت کول سلام دا انسان اعمال بربادی کی گوارے زمان دوستانو تباکی کی مانا دلیل ہوا سورہ محمد جو دیر شاید فرمائی یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. یا ایماندارو تابداری دا اللہ کوئے تابداری دا رسول اللہ کوئے مجد اللہ دا نبی مخالفتا مکو.
سورته بني اسرائيل دا ايوس پیتنا سلور پیت پوره دا دې لاندې تمام مفسرین لیکلي دي. امام بغوی رحم الله وی وی دې آیت کې د ساتکن مراد ده الغناء والمزامیر سندر او سپیلے تینا مراد دی. قرآن کریم کی وی دستاو تکن مراد دیسا دول سرنا سندر سپیلے. علام ابن کثیر وی مراد تینا عبس کارن و سندری دی. امام ابن جوزی رحمت اللہ علیہ وی دستاو تینا مراد سندر او سپیلے دی. مدارک لکی مراد دینا سندر او سپیلے دی. ابن جریر لکھی سندرے او آواز دا سندرو دے. علامہ قرطبی لکھی دا صوت نا مراد عبداللہ ابن عباس دا اللہ جل جلالہ مخالفت کیوی لکا آواز دا بدت لکا آواز دا شرک لکا آواز دا رسم و رواج. تب ما توے کہ دا بدت آواز ہوئی او کنا جنازو شی اتا دا خدا بخمی منو تا اجازت نیشتے ڈوڑے با مون کرا کھلی دیت آواز دا بیدت ہوئی او دیتا ما پوی خدا بیدت آواز ہوئی لے رکا سوک باس کول غالی نا دیت واجیش دا مری پکور کے تسن ڈوڑے تا پاتے کے گئی انصاف دارا وی دا ملمانہ دیتا نا را گفتی میں مری لا ڈوڑے لے را گفتی کا مری لا آگی خوتا پا کاغذ کی لکلیو چی پلان کے مرد جنازے پا دیت ایم دا کلی ما تا کاغذ روڑے او خیا پا کدا نو لکلی کہ پلان کے مردے او تال دعوت تے سب زمون میل میں دے و تنی دی لکلی وی دا ملمانہ خلق تل را غاڑی وائے دا وی دا خیر کی دیل کے خونی دی پریسی نوائے نور کلے چرتا پریسی وائے پارام کے لئے دا ملمسیا دیل وقتی دا غم و دا خادر دیل وقتی پارام کے لئے مارس کو عبداللہ ابن عباس رضی اللہ عنہ وی وی سورت بنی اسرائیل کے دس سو تکن مراد سرے اگا آواز دا اللہ جل جلالہ پا مخالفت کی. امام مجاہد رحمت اللہ علیہ وی مراد تینا سندرش پیلے دی. کتاب و تزہید والے لکی مراد تینا سندرش پیلے دعوت گناہ تا. علامہ ابن قیم رحمت اللہ علیہ وی ایک آسکے وی معلوم خبر را چھے سندرے وی اللہ گناہ دا اور لے گناہ تا دعوت ورکول دی ذکر چھے دیتے دا شیطان آوازو ویلے بدائع تفسیر کی لکھی علامہ ابن جوزی چھے سندرے دا شیطان آواز دے شیطانی آواز بوزی بنی آدم در دے وائی وی دے سر زرت سکون ملاوی گی میں بالکل سیدہ اے سنگاو خود منلہ میں مکہ فکشا ذکر او دے کہ ماویلیو میں خکر کی دائی لدے اس خات کی دا سنت تھی وی اگو را سنت ہوا تھا میں سنت تھی خود جا خبرے سنت خود طریقے تا ہویا جیب خوشانے کی ہویا را وی پڑے سندر بانے زلطہ سکون ملائے گی وائی ٹک تا کنا خود شیطان زلطہ اس پہ پوش رہے کنا سکون ملائی گی دور سرنا سرا زلطہ خود چا زلطہ دا شیطان زلطہ دا شیطان کے سوک ملگری دا آبی زلطہ کاغذ دے محولا او کتے آبی فرمائی اللہ کہ کم سی باندے ضرورت سکون ملائی اگر رب کو دل رہے فرمائی اللہ بے ذکر اللہ دا مسلمان دا ضرورت تسکین قرآن پاک اللہ کے خود لے دے دا مسلمان ضرورت با قرآن اور دوسرا سکون ملائی گی. دوستان دا مومن شاندہ سے پکار دے کہ نب پخپل مجالس دا دول سر نہ جولئی اور نب دا سے مجالس کا زینا بلکہ دا قرآن عظیم و شان تعلیم دا دے فرمائی والذین لا یشهدون الزور وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا سورہ فرقان دویا مومنان کسان دی کہ ناظری جی دروگ اٹھا کلچ تیری جی پر بے پیدی مجلس نو باندے نو تیری جی عزت مان شیخ غلام حبیب اللہ دے دب عمر کے برکت واجی اغوی مرو کراما پا ڈڈ ڈڈیم مفسر معالم التنزیل والے لکی
زور مانا مجالس دا دول سرنا تفسیر قرطبری کی وی مراتن لا يسمعون الغناء سندرنا اوریم وإذا مروا باللغو مروا كراما لا يسمعون الغناء سندرنا اوریم تفسیر مدارک وی دا زور نا مرادی سندرے یوزل عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دیو سندرغاری دا سندرے دا آواز نا منڈ والے وا اللہ اکبر دا غبارہ کی دا دوار جہان سردار سو فرمائے خبر یہ فرمائی لقد اصبح ابن ام عبد کریمہ یعنی ادھر زید عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ عزت من او صاحب دا کرامت معرف القرآن ہم در سورہ فرقان کی لکھنی ہو کہ دا زور نہ مرادی گانے بجانے امام ابو حنیفہ وی دا زور نہ مرادی سندرے اور دا خبر تفسیر زاد المسیر والا ہم ذکر کرے دا کل فرمائے وَمِنَ النَّاسِ مَنْ يَشْرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَنْ سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذُهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ سورة لقمان غالباً شفقما آيات بعض خلق غدي كي أخلي تن تكور شواري خلق دالا ده كتاب نفنا پوئي سرا أو نسي دي لرا پتوكو أو خاص دغا كتان لرد عذاب شرمون كي قرطبي ويدا آيات دليل ده اللہ والحدیث نے مراد عبداللہ ابن عباس ہوئی غنادہ تن تکور دا خبر دریز اللہ پا قسم سر او فرمائلا شد دین مراد واللہ چی تن تکور دے واللہ چی تن تکور دے واللہ چی تن تکور دے حضرت حسن رحمت اللہ علیہ ہوئی مراد تن تکور معالم التنزیل کے گل صحابہ ذکر کری عبداللہ ابن مسعود ابن عباس رضی اللہ عنہ حضرت حسن حضرت کرمہ رضی اللہ عنہ سعید ابن جبیر دا تولوی الغناء والمعزیفا مراد دین تنگ او تکورا اس پیلے مدارکوی الاساتیر اللتی لا اصل لها او صحابہ کرام دا سندرو دری غٹ نقصانات بیانی یودا چی مفسدت للقلب دویم دا من مس خطت للرب مس خطت للرب سندر زر خرابی سندر مال تباہ گئی پسندر رب خفکی لگا دکتور محمد بن سلیمان زبدت و تفسیر داغ کتاب رہے لکھی کہ لہو الحدیث منع اے کل ما یلہو به الناس من الغنا والملاہی یعنی ارغا چھے کہ اگا خلق غافل کئی لکا تنگ تکور او آلات دا موسیق ہے آلات منع لوحی کودی سامانی نو دست دنگ تنگ تکور یو بل تفسیر دے غالباً داغینم دے کریم الرحمن سپک سوا وصل بے سلی کی مراد تینا غیبتم دے چو غلیم دا دروغم دی کنزلم دی دا چاہی زتا غستلم دی خوتن یو شکنکے و آغا گڑے او بکولے تھا یو شکنکے و آغا گڑے او بکولے او شکیلی و تا وحل وی چی یو خسرے پہ پیخ چو ورطا وی دا تا شکیلی بر ملائکہ رہ مسلم لکی نو کتاب والا لکی ویا کشکن کی تر مرگا پورے بیا گڑو تشکیلے نو والے گا گڑ باؤ خوچے پریزی شورو کنو بیا پریزو نو تر مرگا پورے بیا گڑو بیزو تشکیلے نو والے گا سورہ مومنون کے ملا فرمائی والذین هم عن اللغو معرضون دا مومن سے فردار ہے کہ دا بس نبا مخرائیم مدارک وی لغو من شرک بیدت دروح کنزل گپ شپو حدیث کے راضی نبی علیہ السلام فرمائی حسنو کا حسن الکلامی
وقبيحه كقبيح الكلام معنى دا چه شعر پا مثال دا خبر وطرو دے کل اشعار پشان دا خو خبرو دیم ناکار اشعار پشان دا ناکار خبرو دی حدیث کے راجد اللہ حدیث فرمائی دا یو انسان خیط دے دا وینو زو ندکشی دا غرد دا دینا چه دا غدد دا غلط شیرونو ندکشی دا حدیث ابی سعید خدری رضی اللہ عنہ کے راجی فرمائی مہد نبی علیہ السلام صلی اللہ علیہ وسلم وی پلارکی او شاعر مخل راغے دا اللہ نبی و تو فرمائل امسک الشیطان دا شیطان راجین کے راجین سے تھا آنے بجائے سورہ قصص کے رب کائنات فرمائے اذا سمعوا اللغو اعرضوا عنه دمومن شان بدائی کے سندرے اوری محبت نالے حدیث ابن عباس کے راضی وہی نبی علیہ السلام فرمائل ان اللہ حرم الخمر والمیسر والکوبۃ وکل مسکر حرام اللہ حرام کری دی شراب جواری او ڈولینا او تنت کور او ہر نشے والا شے اللہ حرام اللہ دل را لے گلیم چے دا ربا پونا مات کما نو کچرے دا ملنگی آلات سنو نبی علیہ السلام سنوی چے مات کما دا حدیث پاک چے دا ربا پونا مات کم قرطبی سوال لسم جل وہ در صفحہ کرا رستے رہے کندل و معاد پی لسم جل بسو شپالت کی راغستے رہے بلکہ اگر وہی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم او میرے تو بے حد میں تبلے والمزمار نبی علیہ السلام وی ماتا حکم شورے پا ماتا اولو دا ڈول کو دا شپیلو چی دا جمل کی ملکی دا شپیلے میں نے دا ماتے کہا حضرت صفان ابن امیہ فرمائی رحمہ اللہ رضوان اللہ علیہ مجمعین وہی اوزل منگا اللہ دا حبیب سرناس تو عمر ابن قرر رائے ویویل اید اللہ رسول اللہ با ماتا ترغی رزق نرا کئی تر سوچ دا پخپل اللہ سن باندر ڈول کے اونوا اللہ نو یا رسول اللہ مالا کوئی اجازت را کزا با سندر ویم خو خیر دے غلط سندر بنوائے دا اللہ حبیب وطوئی نا نہ اجازت نہ عزت نہ ذات نعمت تے او اے دا اللہ دشمنا پاس دما دا خوانا لار چا اللہ تا توبہ باسا او تا سو تا اللہ حلال رزق در کی خطا سے زان تا پخفل آرام ہوئے گا بیا وطوئی کہ بیا دے دا سے کارو کو نو زبا دا در اوہ ہم دا سے بدے ہوام چی پا دردنا کو حد سر بدے ہوام سر بدے نو خرم دا کور بدے اوبا سم مال بدے دا خلق دا پارا حلال کم او دا مدینی منوری پا زوانان بدے مال گوری لوٹ کما خبردار گوری بیا دا خبر او نکی خا حدیث او کل چی شاشوا نو نبی علیہ السلام فرمائل دا دا گنانگارو دلوا دا چلاوا دا دا گنانگارو دلوا اگر بغیر دا توبین پا دی کے سوک مرشو نو اللہ بے دا سی پورتا کی لگا پا دنیا کی سمرہ مخنص کی ہو اجراگان کی وقت ہوئی قیامت کی با بربندی ہیس کپڑا با باندے با دین پٹی گی اور چیرا پاسی نبیا با غرزی گی چیرا پاسی نبیا با غرزی گی سمرہ اجراگان کی دی تو قبلون نبی اللہ دا سیرا پورتا گئی اور دا حدیث سنن ابن ماجہ جلد اول 191 کے راغستے رہے الفوائد اس راشا دا دے حدیث پہ دے دا ذکر کو ماں یاو دا کی اجازت دا سندر و نبی نور گئی اگر کہ فاس سندر نومی کنا تو نبی علیہ السلام ہوئی سندر با نوائے زوین دا دا اللہ دشمن ہوئے سلورم
څوک چې ډمټوب کوي نو حلال روزي پزانا بند کړه تیرا کې مې د ډول سورنا رت کو میڈم تو نبی علیہ السلام دروغجن ویلی څوک چې ډولکی غا گئی ما ته مولی سے گزارا کو میں ولی خبر کو وی دل پت دی سر سن دلالی میں چې جان پیندالی دل سور کو ما مزا غملا نه ما کہ خیراتی سر سنت کوم بچا کلی پمانه تو ثابت ہے کہ مزا غملا نه کہ یمنا زی سکو ما دخو بخبر کو ما دنر غنتے کشو خپکی کے تو خوشالی کی تانے دی پرانی دمانے دزان دخوانا پاس ولی چا نبی علیہ السلام فگم دا چھے ڈم بدا اللہ پا دربار کے توبو باسی کنی کبے توبے مر چھے نو خطرے دا وم دا چھے حاکم وقت دا پارا دائی کڈم سمی گنن والی شیفا آو آتم دا چھے دا عبرت دا پارا تینا سر خرے لے و بیا گرزول پا کسو کے دنن دنن نصر زمانہ روان دے کہ بدے بڑا اجرے تا بڑا اجرے تا ڈمے را لے کنا اللہ اکبر اللہ اکبر نو سر خو بے نفر ہے ڈمونا بلکہ اگر ڈمونا بے پا سر کے او پا زلفو کے لوٹو نا کے ہو در اللہ اللہ حاکم وقت وقت ورلا کور جرندہ کولی شی سل کولی شی تھا لسم دا چی مال نیم لام کولی جائز دیا با توبو بای دمان یا او لسم دا چی لوی او غٹ مجرمان جی دو لسم دا قیامت کے اللہ دے پی رحم کی بربند بای کتوبو نبی وی و اوسعو علا نفسکا و عیالکا حلالا فا ان ذالک جہاد فی سبیل اللہ او علم ان عون اللہ مع صالح التجار پاسا توبو باسا پزانا پا اہل عیال حلال خرچ کو آدا ساد پارا دا اللہ پلار کی جہاد دے پوچھے چی دا اللہ امداد دنے کانو تجارت کو ان کو سر دے عائشہ فرمائی بلکہ سوک کے دمانے ساتھی و مرشو انہا عائشہ رضی اللہ عنہ ادارے سری جنازہ مکہ ویسا کم سڑے چی دمانے ساتھی و گڑھائی ہے اور دے مرشو کنو جنازہ مکہ ویسا زمستا تو مور ویلی دی کہ او سڑے کاری کی نقبل مور تا دیو کاری کی ماں تا پس کاری ہے زخو ناکل ملاغے خبر کو منصر اپا حدیث کی راضی وعن انس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوتانے ملعنانے فاجرانے انہی عنہما سوت مزمارے ورنت شیطانے عند نغما ومرحو ورنت عند مصیبت لدم و خدود وشق جیوب حضرت انس رضی اللہ عنہ فرمائی وہی نبی علیہ السلام فرمائے لئے دو آوازوں دی کہ پدوارو لعنت شوئے دے پوردگار دو طرفنا دوارا بدکاران دی اوز دوارا من اکوم یو آوار مصیبت کے چھ مخون ورسارا چکے یو گریوانون ورسارا شلئی دا دوارا آوازوں باندے رب کائنات لعنت ویلے دے یو واقعہ دا سندے ما تا معلوم نرے خو یو سڑی لکھرے دے حافظ صغیر احمد داغن آمدہ کتاب دے ٹی وی کی تباکاریاں خدا دے خبر سند ماتا نا دے معلوم لیکی چی روجہ کے یوے مور خپلی لورتا ہوئے چی راش لورے در روجہ ماں کی دپارا ڈوڑے تیارکا یعنی ڈوڑے پخکا نو لورو تب جواب کی زہ مڑے درے شیگا زہ زان لے ٹی وی کی پروگرام گورا ماں دا زمان پروگرام اس پہ کتا دا ڈوڑے گانے پخے گما او دا دے خبر سرے لور برا چتا ہو خطا او زان پسے دا کمرے دروازہ بند کرا نو ازان تا نزدے وقت کے وہ یفلان کے راشا منسرا رو جماعتا کام منسرا کینا نو دا کمرے نے دا لور آواز بلکل را نگے بیوی اد اپلان کی خان جنے راکو دا شاہ منسر رو جماعتا کا بیاواز را نگے دا کمرے نا خلق را جمع شا
د کمرې دروازه مات کړه چې د نن لاړل نو جینې مړ پرتوا ټیوی وته شورو جینې مړ پرتوا چې دې راپورته کول نو چا نشو راپورته کولې که د دې زمانې د جاهل نه د تپوس کوي دا شهید ده ځکه د ځمکې نه نه روچتېږي چې دا شهید ده وایي دا د ټیوی شهید ده تاسو به قبرونه لیدلي شهید کارګل چا دا ولیدل چې شهید پی سبیل الله شهید کارګل او شهید پارګل شهید پارګل پری او تن پکې دا وې چې دا ټیوی ورسره پورته کوي ګوره ورے کہ دے سر دا دزم کے نرا دا مڑا را پور تشوا نو چے کلے ٹی وی پور تکو نو جینے مڑا پور تشوا دزم کے نا یعنی خلق رو چے تکڑا تر دے چے دا غسل کمرے تے مر سر بکس دے ٹی وی یوڑا دا او بیا دا جہالت نتیجے و دا غا ٹی وی ور سر قبر کیم دا پن دو نو دا سمرہ دردنا کا واقع دا کہ صحیح ہما کہ نہیں واللہ علم خو عجیبہ و سعاد نیکو اعمال و فضیر زمو معاشره کې د مړي سره قبر ته ټي وي ورکوشو الله اکبر اوس خو خلکو له چل ورځي وایي که هر څومره ګناهګاري و پاتنامه سره سکې الله اکبر یاره عهدنامه و پاتنامه یو بل شیم دی بیربل نامه الله اکبر زه په هر کتبخانه کې څومره و پاتنامه او عهدنامې او دا ټول تا خپل ملي سره کې خو دې د دپې خوش ونه مان دا ګیره پرې کا سو پورې چې دا الله د توحید عقیده ځان سره قبر ته نی وړي او سو پورې د ډول او سر نان د پرېز نی کړي د ما عزت مند نو یا د جینې سره ټی وی قبر ته لا تا مونږ تاسو د الله د غلطه خاتمه نه بچي الله دې زموږ تاسو خاتمه په ایمان سره وکي ذکا حدیث کے راضی دا اللہ حبیب فرمائی حضرت جابر رضی اللہ عنہ نے روایت ہے وہی نبی علیہ السلام فرمائل الغناء ينبت النفاق فی القلب کما ينبت الماء الزرع نبی فرمائی یقینا سندر زرغنی منافقت لرپز رکے لکسن چی زرغنی ابا پسل لرا مطلب دا سندر وفر چی وطوئی یو روایت کے راضی سندر دا قیامت دا علاماتو نے یو علامہ دا حدیث کی دی حضرت نافع رضی اللہ عنہ ہوئی یو دل حضرت ابن عمر دشتیلے آواز ہو رہے گدے پا غدنو کے کیخوں دے دیر لڑے لارو تختے وہ بیے ماں تاوی چھے اے نافع تساوری کنا وہ ماں تاوی چھے نورم نوی علاقی ہے گدے دا غدنو نو باسنے فرمائی اندر رشانو زی او دل دا اللہ دے نبی سر روانو نو چی دشپیلے آوازی وارے دا نو نبی علیہ السلام پلے گوتے مبارک پا غدنو کے گے ہو دے معلوم شو چی نور سوس دے نی نو پا خپلے بلکل مور کنا یا غا ماحول بدل کا کجرتو کا دا غا ماحول نا زین لارشا تبلیغی حضراتو مئی ماحول بدل کا اللہ با پکی دل خیر واجے او دا چل دے یوسف علیہ السلام نظارا وَسْتَبَقَ الْبَابَ دروازے لے منڈا کرے وہاں حدیث کے راضی حضرت علی رضی اللہ عنہ ہوئی سردار دو جہان فرمائی کہ زمان امت کے بے او ڈالا مسشی شادوگان بتے نہ جوڑشی بلا ڈالا بوئی راگے نہ بخیم زیران جوڑشی بلا ڈالا بوئی پزمکہ کے بے اللہ جھوٹ کی اور پا بلا ڈالا بہ عذابی سی لے رائی نو داولی نبی علیہ السلام وجہ بدائی چھے دا ڈلے با شراب کی ریخم باغن دی نران سندرغاری ہیز بساتی دمانے عدولو نادول کی با وہی نو تک چل بہت سرے کی شکلو نبو اللہ اللہ مسکی خنزیران بتے جوڑے اللہ اگر حدیث میں مفہوم دارے چشپا بتے رکی سقومو نا پخوڑو دو اسکلو او عبسیاتو او لوگو باندے نو چھے سہر را پاسی گی نو داغی شکنا لازم کچی ڈوب کی نو دی بوئی چی بیگا اللہ تعالیٰ فلانے قبیلے ڈوبا کرے دا آو فلان کے کوری ڈوب کرے دے بیا با پہ اللہ پاک دکان بارانو کی لکہ دلوت علیہ السلام پا قومی چی کرے ہو پچا باندے با اللہ عذابی سی لے رولی دی آو دی با ذرہ ذرہ کی
لکه چې مخکنی زره زره کړي و الله تعالی دا عذابونه الله ځکه دي ته ورکوي چې دی به شراب څکي د ریخمو جامې به نارینه اچوي او سندرغالې ډمانې به ساتي او چې نرحمي به څه کوي ختموي به. بل حدیث کی راضی عن عائشہ قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکون فی امتی خسف و قذف. قالت عائشہ یا رسول اللہ وهم یقولون لا الہ الا اللہ. حضرت عائشہ فرمائی مفہوم ٹول حدیث دارے نبی نروانے دل کانی ورے دل عائشہ و تو یا رسول اللہ پدی بدا عذابون راجی ویا او دی با کلمہ موئی کنا. نبی علیہ السلام تے بالکل کل ڈمی او زیناکارے کل ڈمی او زیناکاری کارشی شراب کل چی شروع شی او در ایخم و جامعی تی اجی نارینا نو دا عذابون بلدی گناہون پا وقت کے را سرگنش. عبداللہ ابن عمر وی نہا عن الغناء والاستماع للغناء دا سندر ویلونا او سندرو تا دا وکی خودننا من نبی علیہ السلام منا کری. دا حضرت معاویہ رضی اللہ عنہ روایت تے دا اللہ نبی دا ڈول و حدنا منا کری دا دا نغاری دا لوگو نے منا کری دا و دا شپیلے دا و حدو نے منا فرمائی دا. عن علی ان النبی صلی اللہ علیہ وسلم نہا عن ضرب الدف و تبو صفا نیلو لوتار حتم جل صفا 264. حضرت علی رضی اللہ عنہ فرمائے نبی علیہ السلام منع کرے را دا وحلو دا ڈولکینا دا وحلو دا تمبلنا دا وحلو دا پیلینا. اس بعد سادگان ایچی اتا جی ہاں وہی تمبل کو خیر جی منگواد کی ہوا ہے خیر کے طریقہ نہیں سری ہی دا وہی ولی آگا زمانہ کی چی والے شے ہو نکو ٹیمون آگا بندرتا ہوا ہے مچی آگا سنگا والے شے ہو. حضرت علی رضی اللہ عنہ وی منع پر سنن کبرا چی دی ابن عباس رضی اللہ عنہ وی الدف حرام والمعادف والکوبت حرام والمزامیر حرام تمبل وحل حرام دولکی وحل حرام باجور باپنوال حرام. عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ وی دالا لعنت پسند روی ان کو ذهبوا ابي حنيفه فانه يكره الغناء ويجعل من الذنوب. مذهب امام ابو حنيفه رحمه الله عليه دار اغو دا حرام دي سندره او شماريه په گناه کبیره کې هم دا خبره د کوفه علما او امامانو لکه ابراهيم نخعي امام شعبي امام حماد امام ثوري امام مالک رحمهم الله دي ټول وي کې سندره د فاتکانو عمل ده. امام شافعی رحمت اللہ علیہ وی سندر اور ادل حرام دی آکسوں کے بار بار اوری ندا کم کر لے شریعت کے بددا سے اوری دن کی گواہی نہ قبلی گی. کم سڑے کے ڈولا سرنا اوری اگر آگے تا تو ہی استاد امام یاشلی دلے دا ند شہادت نہ دے قبول اللہ امام استاد بخبلہ چیل تناشی نبیا کزہ کے نم پما دے بیا بیا لانے آو کزہ ٹی وی تا ناس دے میا کے نم نم پما دے دا خورے والا پیغمبر دا دوارو لانے جی تھا آکا نور ملیان ہوتا کینینا اللہ آلے ہوتا ہدایت ہوتا خوبر منز ورپس تکے والا کے کی گی کم ملا چی ٹی وی تا کینی و امامتی کئی آبا سے والا کے تکے مل کی گی تھا. دا امام احمد نے حنبل نتا پوسو چا چے سندر سنگدیم آگو تو لرکا سندر خدر کے منافق قطرہ چکے آزے بدگنا مطلق کراحت کی ذکر شی مرات فرد کاملی روح المانی الاشتم جل نحش پیت صفا وکان مرادہ بالکراحت الحرما یعنی حرام دی. ہدایت الابرار اتا تیا اجماع کردہ اند ہم علماء بر حرمت سما و غنا مستحل او کافر است و مبتلا بہو منافق است. نو اجماع کرے رہا پہرام والی دا ڈول سرنا آچے سوک ڈول سرنا حلال گنی کافر دے آچے سوک پکے مبتلائی اگا منافق دے. پیر شہاب الدین سروردی رحمہ اللہ وی تولو عالمانو اجماع کرے رہا چے دا سندرو دا اور ادلو پہرام والی جدا حرام دی
تراوی اگر کافر دے اور چھ سو پکے راگیر دی اگر منافقان دی تذکرۃ الابرار کے دا علامہ ثعلبی فتویٰ دا وی الغنا وضرب البربت والتنبور والاوتار کل ذالک حرام ومن استحل فقد کفر ومن ابتلا بی فهو منافق دہدالت اور ابلار والا خبر دم کرے دا سندرے ڈول کے تمبل دا ٹول حرام دی دے تمام بنجل سفت بس ہوئے او کمپن لوس کے ہوئی دا سندرے ڈول کی زنا دے قو وضع کری دی چھ خلق دا قرآن کریم نہ اڑی مرقات نہ ہمجل سفت یوسل سلور دیش کے ہوئی کہ سندر غارے پردیخ دی نو دا بیا ڈبل نہ روا دا مسائل اربعین کے شاہ اسحاق رحمہ اللہ یہ وشکی ہوئی وَإِنَا وَاحْتَنَّ قَارَا بَرَا اِعْلَانِهِ کَا حَرَامَسْتَمْ نَوَاحْتَنَّ نَقَارَا نَوَاحْتَنَّ نَقَارَا بَرَا اِعْلَانِهِ کَا حَرَامَسْتَمْ دَنَغَارِ وَحَلْ دَنِكَادَ اِعْلَانْ دَفَارَا رَانْدِمْ دَ مُفْتِ مُحَمَّدِ يُسُفْ لُدْيَانِ شَهِيدَ داغنا چاہتا پوچھ کر دے آپ کے مسائل ان کا حل وم جلدرے سوا تدر کے کیا یہ درست ہے کہ موسیقی کی روح کی غذا ہے؟ جواب یہ تو صحیح ہے مگر شیطانی روح کی غذا ہے انسانی روح کی غذا نہیں ہے انسانی روح کی غذا ذکر الہی ہے تقریباً دو لزایا تفسیر روح زمانی سندر و تحرام ویلی دی اللہ تعالیٰ دے زمستا تو حفاظت کی اللہ دے زمستا تو دجب حفاظت کی اللہ دے زمستا تو دقوگن حفاظت کی اللہ دے زمستا سکورنا دا موسیقی دا ڈمتوب نخالی کی اللہ دے زمستا تو ودنا خادے دا موسیقی دا ڈمتوب نخالی کی اللہ دے زمستا تو پدے نبی نسل باندے رحم کی اللہ دے منگا اور زمندہ نبی نسل دا در احادیثو کم چننی بیان کے بیان شو داغے ندے داغے دا مقال ندے اللہ رب العزت منگا اور زمان نبی, مسل نبی نسل اللہ بچ و گنو کی موسیقی اور دلی دی اللہ زمان تو بدا ماتی راتا ہوکے اور سو کے تو بنو باسی اللہ دا توبی توفیق والا ورکے اللہ اندہ دا پارے دا موسیقی دا اور دلنا بچو ساتے الہ العالمین شیطان پا من مسلط تے من تا پہ قسمہ قسم نمونک دی کل راتوی دی سر بد روح خوشحالی شی کل راتوی غمون بد غلط شی اللہ تا پیلم دے چدا تول شیطانی وسوسی دی او اللہ دا دین بچ کے ان کے یو تے اللہ من او زمون نوی نسل بچ کے و آخر دا